السلام عليكم، لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله. هي واش راك تتكلم عليه صحيح، وهذا نعرفوه منذ سنوات. اليوم نتكلموا حول بداية هذه اللي نتكلم. C'est vrai. C'est non. نحن نثمن هذه. بارك الله فيك. انا كي تكلم لي حول المداخل اليوم، لازم وراكم شفتوها في l'assemblée générale الماضيه، الجمعية العامة العادية الماضية اللي جرت في شهر ماي، الميزانية تاع الاتحادية كان في وضعية صعبة جدا، 700 مليار dettes، ديون. Donc الحمد لله مع نهاية هذا الموسم، وقريتوا le dernier rapport تاع ال bureau fédéral، كاين تحسن déjà من ناحية الايرادات في الاتحاديه. قبل ما n'imposer les clubs لازم نبدا بروحي. اليوم y a un travail qui a été fait au sein de la fédération، donc عمل كبير انجز. Heureusement que كان اموال خارج le couvrement، donc هما جابوا شوية les sponsors، peut-être اللي كانت الاتحادية تسالهم. انا واش قلت لك؟ كي بدينا لحقت لواحد الدرجة لانه c'était une catastrophe. يا زيد، كي بديت الحصة واش قلت لك؟ قلت لك احنا نثمنوا مجهودات ونشكروا الدولة الجزائريه، لولا تدخل الدولة الجزائرية peut-être، je dis peut-être، كنا نحن نلقاو صعوبات حتى باش نضمنوا le déplacement تاع المنتخب الوطني peut-être pour des matchs à l'étranger. تلحق وين نلحقوا لهذه الدرجه. اليوم y a un travail qui a été fait، y a des sponsors qui ont été ramenés. تكلمت حول الانجازات. ما وكان des sponsors اللي خلصوا دينهم ثاني. Oui. اللي ضربوا des années. Qui ont été rappelés، تكلموا على des sponsors اللي يعطاو. C'est pas facile، attention، بالك الناس دير في بالها بلي راك تدام تجيبهم. رواح. Bien sûr.